دوستو، ساݙے نال شاہد خاکوانی صاحب اڄ تشریف گھن آئن سئیں میرے غریب خانے تے، اور راشد ترین صاحب ساݙے نال ہن سئیں، بڑے خوبصورت اردو شاعر، اور ساݙے نال عبدالرزاق زاہد صاحب ہن سئیں، کوٹ ادو توں بڑے پیارے ساݙے شاعر، بڑی خوبصورت کہکشاں اکٹھی سئیں، اور لائیو سݨویندے پئے سارے دوستاں کوں۔ اور پہلے ساݙے محترم دوست سئیں عزت مآب شاہد خاکوانی صاحب، بسم اللہ الرحمن الرحیم۔ شیئر کرو۔ جناب دی خدمت، عنوان ہے سئیں مکافات عمل۔ مکافات عمل۔ مکافات۔ جیون تو بس ایک سفر ہے، کشتی اور ملاح سے رشتہ ایک سہارا۔ مکافات عمل نظم دا۔ واہ۔ جی۔ صحیح۔ جیون تو بس ایک سفر ہے، کشتی اور ملاح سے رشتہ ایک سہارا۔ دریا کے اس پار اتر کر کشتی اور ملاح سے رشتہ غیر ضروری ہو جاتا ہے۔ واہ، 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 واہ۔ دریا کے اس پار اتر کر کشتی اور ملاح سے رشتہ غیر ضروری ہو جاتا ہے۔ اپنے اپنے رستے سب کے، اپنی اپنی منزل۔ واہ۔ اڑ جاتے ہیں پر ملنے پر، اپنے اپنے گھر ملنے پر۔ واہ، اچھا بھائی، واہ۔ سائے جلتے رہ جاتے ہیں۔ دکھ تو جیسے چپ کی صورت اندر پلتے رہ جاتے ہیں۔ واہ۔ مرنے والے مرتے مرتے اپنے اندر جھانک کے شاید خود سے لیکن کہہ جاتے ہیں۔ واہ۔ لوگ یہ دانا سچ کہتے تھے، جو بوئیں گے وہ کاٹیں۔ واہ، واہ، واہ۔ بہت خوب۔ بہت خوب۔ بہت خوب۔ صحیح۔ غزل دے کجھ۔ غزل دے شعر سر کہ ہک ݙو شعر ہی میں سر کہ مجھے ظلمت میں زمانے نے دھکیلا ہے مگر، روشنی ہے کہ کواڑوں سے بھی چھن آتی ہے۔ واہ، واہ۔ اس قدر ظلم کہ آنکھوں سے لہو بہتا ہے۔ واہ، واہ۔ حضرت انسان تیرے کردار پہ گھن آتی ہے۔ واہ، واہ۔ حضرت انسان تیرے کردار پہ گھن آتی ہے۔ بہت خوب۔ کیا بات ہے۔ بس۔ نہیں، نہیں۔ غزل سݨاؤ۔ غزل سݨاؤ، غزل سݨاؤ۔ پوری غزل سݨاؤ۔ کوئی شعر یاد کوئی نہیں ہوندا؟ یاد کوئی نہیں۔ یاد کیتے کوئی؟ میں نے دفنائے ہیں خوابوں کے بھی لاشے کیا کیا۔ اچھا بھائی، واہ، واہ۔ میں نے دفنائے ہیں خوابوں کے بھی لاشے کیا کیا۔ میری آنکھوں نے بھی دیکھے ہیں تماشے کیا کیا۔ واہ، واہ۔ بہت خوب۔ بند کرو موبائل۔ وہ روایت تھی، کہانی تھی، فسانہ تھا کوئی۔ واہ۔ وہ روایت تھی، کہانی تھی، فسانہ تھا کوئی، ورنہ آنکھوں نے تو رستے بھی تلاشے کیا کیا۔ واہ، واہ۔ بہت، اچھا بھائی۔ بہت۔ ورنہ آنکھوں نے تو رستے بھی تلاشے کیا کیا۔ اور کوئی سانسوں میں سمایا نہ کوئی دھڑکن میں۔ واہ، اچھا بھائی، واہ۔ کوئی سانسوں میں سمایا نہ کوئی دھڑکن میں۔ واہ۔ اپنے ہاتھوں سے نئے بت بھی تراشے کیا کیا۔ واہ، بہت، واہ۔ اپنے ہاتھوں سے نئے بت بھی تراشے کیا کیا۔ اور سلیم بھائی کہ سرخ رنگوں کی عجب اب کہ بہار آئی ہے۔ واہ۔ سرخ رنگوں کی عجب اب کہ بہار آئی ہے۔ واہ۔ ایک مسیحا نے میرے زخم خراشے کیا کیا۔ کیا بات ہے، بہت خوب۔ ایک مسیحا نے میرے زخم خراشے کیا کیا۔ اور بعد مرنے کے ہی شاہد عیاں ہو اس پر۔ بعد مرنے کے ہی شاہد یہ عیاں ہو اس پر، جبر سہ کے میں جیا ہوں بے تحاشے کیا کیا۔ واہ۔ جبر سہ کے، واہ۔ میری آنکھوں نے بھی دیکھے ہیں تماشے کیا کیا۔ بہت خوب، بہت خوب۔ میں نے دفنائے ہیں خوابوں کے بھی لاشے کیا کیا کیا، واہ، واہ۔ کیا بات، کیا بات، زبردست۔ زبردست۔ واہ۔